بسم الله الرحمن الرحيم. إخواني التلاميذ، مرة أخرى كنرحب بكم في هذا النشاط رقم 4. التلاميذ اللي باقيين يلاه التحقوا بنا فملي كيشوفوا الديالوج رقم 4، يعني ديجا كاينين 3 ديجا كنا خدمناهم. اللي بغى يشوفهم ها هو الرابط كتشوفوه على الشاشة، واللي بغى يدخل له مباشرة راه كاين أسفل الفيديو، يعني كليك عليه وغادي يطلع لك شوف اللي بغيتي، الديالوج رقم 1 ولا 2 ولا 3. نذكركم بسرعة غير بالطريقة ديال كيفاش كنخدموا. ففي الأول فكان الجزء الأول يعني كنعرض عليكم الديالوج اللي فيه تقريبا دقيقة ونص، واني كتسمعوا الصوت ولكن الصورة ما كيبان والو. يعني نتوما خاص توجدوا ورقة وستيلو وحاولوا تسمعوا وتكتبوا هذاك الديالوج، نص الحوار اللي كتسمعوه. حاولوا ديروا مجهود وكتبوه. فالجزء الثاني يعني كتسمع نفس الديالوج اللي في دقيقة ونص، كتسمعه هو نفسه، ولكن كنبين غير بعض الكلمات. يعني بعض لي مو كنخفيهم ووحدين كنبينهم. وانت حاول انك اول حاجه بعد هذيك الكلمات اللي بينتهم تاكد منه واش انت في الاول كنت كتبتهم صحيحين ولا غلطين، حيت في الاول كانت الصفحه بيضاء. وحاول دير مجهود وعما ما كان النقاط، يعني ديك الكلمات اللي انا ماسكيهم انت حاول تسمع مزيان وحاول تكتبهم. في لابارتي 3، يعني في الجزء الثالث، فهنا كنعاود نعرض نفس الديالوج، ولكن كنبين النص ديال الحوار كامل. يعني الديالوج كتشوفوه كله مكتوب. علاش؟ غير باش ان وانتم خاصكم انكم تاكدوا من هذاك الشيء اللي كتبتوه وتصحوه. وكما كنقول دائما يعني حاولوا تشرحوا الكلمات الصعيبه، ومن الاحسن تستعملوا واحد الديكسيونير كما كنقول دائما فرونسي ما يكونش فرونسي اغاب باش كتستافدوا مزيان. وفي النشاط رقم 4، في لابارتي 4، كاتريام بارتي، هذوك انتم اللي كتقوموا بها. يعني حاولوا تكونوا واحد 3 بيرسون ولا او موان 2 بيرسون، وحاولوا يعني تابليكيو هذا الديالوج. كل واحد يمثل ان بيرسوناليتي، وحاولوا تمثلوا هذا الديالوج هذا باش حتى اللسان ديالكم كيتطلق على اللغه الفرنسيه. الوغ نبداو، سي بارتي. Eh ben, t'en fais une tête, qu'est-ce qui t'arrive? Madame Bougrab m'a chargé d'accueillir un client important. Tu parles du directeur de Suzuki Corporation? Oui, enfin, de son fils. Je dois m'occuper de son séjour. Il arrive lundi. Eh bien, quel honneur! C'est pas à moi qu'on demanderait des choses aussi importantes. Tu parles japonais? Un peu, mais pas suffisamment pour tenir une conversation professionnelle. C'est déjà bien. Tu pourras toujours utiliser l'anglais si ça coince. Eh bien, qu'est-ce que tu attends pour te mettre au travail? C'est que je n'ai jamais fait ça, moi. Tu pourrais me donner un coup de main? Je ne sais même pas par quoi commencer. Ben, commence par faire la liste de tout ce que tu vas devoir faire durant son séjour. Vérifie toutes les informations relatives à son arrivée. Heure d'arrivée, numéro de vol, aéroport, réserve un hôtel. Note toutes les réunions prévues dans l'entreprise. Prépare 1, 2 sorties en fonction de la météo. De la météo? Bah oui, tu ne vas pas lui proposer de visiter le Louvre par un temps magnifique, ou une promenade sur les Champs-Élysées un jour de pluie. Oh, je crois que ça va être encore plus compliqué que j'imaginais. إذا كان هذا النشاط الأول. النشاط الثاني فكنعرض عليكم نفس الديالوج بالصوت، ولكن كنضيف بعض الكلمات. هاد الكلمات حاولوا تصنتوا مزيان وصحوهم، لأنكم سبقكم كتبتوهم في النشاط الأول. وفي نفس الوقت حاولوا زيدوا تصنتوا وعمروا مكان النقاط، الفراغ اللي كتشوفوه حاولوا تعمروه. ونبداو الديالوج. سي بارتي. Eh ben, t'en fais une tête, qu'est-ce qui t'arrive? Madame Bougrab m'a chargé d'accueillir un client important. Tu parles du directeur de Suzuki Corporation? Oui, enfin, de son fils. Je dois m'occuper de son séjour. Il arrive lundi. Eh bien, quel honneur! C'est pas à moi qu'on demanderait des choses aussi importantes. Tu parles japonais? Un peu, mais pas suffisamment pour tenir une conversation professionnelle. C'est déjà bien. Tu pourras toujours utiliser l'anglais si ça coince.
Eh bien, qu'est-ce que tu attends pour te mettre au travail? C'est que je n'ai jamais fait ça, moi. Tu pourrais me donner un coup de main? Je ne sais même pas par quoi commencer. Commence par faire la liste de tout ce que tu vas devoir faire durant son séjour. Vérifie toutes les informations relatives à son arrivée. Heure d'arrivée, numéro de vol, aéroport, réserve un hôtel. Note toutes les réunions prévues dans l'entreprise. Prépare 1, 2 sorties en fonction de la météo. De la météo? Bah oui, tu ne vas pas lui proposer de visiter le Louvre par un temps magnifique, ou une promenade sur les Champs-Élysées un jour de pluie. Je crois que ça va être encore plus compliqué que j'imaginais. إذا في النشاط الثالث باش نعرض عليكم نفس الديالوج بنفس الحوار كامل وبالصوت، وانتم خصكم تصحوا هذاك الشيء اللي كتبتوه، وفي نفس الوقت حاولوا تستعنوا بواحد ديكسيونير فرونسي باش انكم تشرحوا هذه الكلمات الصعبه اللي ما فهمتوهاش. وفي النشاط الرابع انتم اللي غتقوموا به، يعني حاولوا تكونوا كما قلت لكم في الاول، حاولوا تكونوا عباره عن مجموعه مكونه مع الاقل واحد جوج ديال الناس ولا ثلاثه ولا اربعه، وحاولوا انكم تطبقوا هذا الحوار مع بعضكم، طبقوه مرات متعدده باش انكم تستفدوا اكثر. داو سي بارتي. Eh ben, t'en fais une tête, qu'est-ce qui t'arrive? Madame Bougram m'a chargé d'accueillir un client important. Tu parles du directeur de Suzuki Corporation? Oui, enfin, de son fils. Je dois m'occuper de son séjour. Il arrive lundi. Eh bien, quel honneur! C'est pas à moi qu'on demanderait des choses aussi importantes. Tu parles japonais? Un peu, mais pas suffisamment pour tenir une conversation professionnelle. C'est déjà bien. Tu pourras toujours utiliser l'anglais si ça coince. Eh bien, qu'est-ce que tu attends pour te mettre au travail? C'est que je n'ai jamais fait ça, moi. Tu pourrais me donner un coup de main? Je ne sais même pas par quoi commencer. Commence par faire la liste de tout ce que tu vas devoir faire durant son séjour. Vérifie toutes les informations relatives à son arrivée. Heure d'arrivée, numéro de vol, aéroport, réserve un hôtel. Note toutes les réunions prévues dans l'entreprise. Prépare 1, 2 sorties en fonction de la météo. De la météo? Bah oui, tu ne vas pas lui proposer de visiter le Louvre par un temps magnifique, ou une promenade sur les Champs-Élysées un jour de pluie. Je crois que ça va être encore plus compliqué que j'imaginais. الجديد في هذا الديالوج رقم 4 واللي كيختلف على ثلاثة اللي دازوا، وهو أنه في النهاية ديال هاد لاكتيفيتي فزيت جوج ديال لي زيكزارسيس. الأول ها هو كما كتشوفوه، فعنده علاقة بكومبريونسيون، يعني عنده علاقة بالفهم ديال النص، هذاك النص ديال الحوار اللي شفتوه. هاد الأسئلة كتعلق به. حاولوا انكم تجاوبوا عليهم. بحال دابا اكزارسيس نيميرو 1 شنو كيقول؟ الوغ نشوفوه جميع، تبعوا معايا. Quel est le niveau de japonais de François? 2. Que demande François à Laura? Quelles sont les informations relatives à l'arrivée qu'il faut vérifier? Que suggère Laura à la fin? D'abord, vrai ou faux? François a l'air content. François parle du fils de Suzuki Corporation أو corporation. هاد الشركة Suzuki Corporation يعني شركة إنجليزية، فإحنا نقراو فرنسية. François parle du fils de Suzuki Corporation. François n'a pas d'expérience pour l'organisation de séjours. Laura sait comment organiser un séjour. Alors حاولوا تجاوبوا على هذا جوج ديال لي زيكزارسيس. هذا كل اكزارسيس واحد يعني فيه دو بارتي، حاولوا تجاوبوا عليهم. ونمشيو ليكزارسيس نيميرو 2. الوغ نشوفوا هذا الاكزارسيس هذا فهو مهم بزاف. فهاد الطابلو هذا حاولت نجمع جميع لي فيرب اللي كاينين في النص ديال الحوار وجمعتهم هنايا في هاد لاكولون الاول. Alors, comme tu vois, faire, être, arriver, jusqu'à imaginer. Ou le travail à faire, شنو هو؟ لاحظوا معايا عندي هنايا groupe, le temps, conjugué au infinitif, utilisé dans une phrase. شوفوا l'exemple الأول وديروا بحالو. إلا شفنا le verbe faire
لو فيرب فار كما كنعرفوه فهو كينتمي troisième groupe. لو طون اللي تكونجيغا فيه هنا في الديالوغ في بريزون. شوفوا معايا نجيب الجمله الاولى اللي كانت في هذا في الديالوغ، غتشوفوا معايا. الوغ بريزون في هاد لا كولون اللي كتبعوه كاينه كونجوغي و انفينيتيف. يعني الا كان كونجوغي، الا كان هاد لي فيرب كونجوغي خصنا نديرو كيل بيرسون، بحال دابا هنايا جا tu fais. الا كان في الانفينيتيف غادي ندير بوركوا، علاش في الانفينيتيف. كما كتعرفوا فالفيرب خصو يكون مصرف في الجمله، ولكن كاينين دي كونديسيون كيخليوه انه يكون في الانفينيتيف. دابا نشوف هذا الشيء في التصحيح. انتم اللي كنتوا عارفين يعني الفيرب اللي في الانفينيتيف دير لي علاش، شكون اللي خلاه يكون في الانفينيتيف، واللي ما عرفش احسن يبحث، واللي بحث وما لقاش هذا الشيء غنشوفوه في التصحيح ان شاء الله. وفي لا ديرنيير كولون utiliser dans une phrase. يعني هاد لي فيرب حاول انك دير مجهود وتركبوا في جمله. باغ اكزومبل في هاد اللي عندي انايا في الفيرب فير، جو في دو كافي بور نوز انفيتي، يعني كنوجد القهوه للضيوف ديالي. اذا حاولوا ديروا مجهود وتعمروا هاد الجدول كامل. وكما نذكركم بانه التصحيح غيكون ان شاء الله نهار الاربعاء بحال اليوم، يعني كما كتشوفوا هو التاريخ حداكم، فنتلاقاو في هذا الموعد. ولكن حاولوا انكم ديروا مجهود كبير باش اننا نقدروا نمشيو بعيد في اللغه الفرنسيه. فكما كتعرفوا كما كتشوفوا في الاخبار فدائما كما كاينه يعني كاين الاخذ والرد في البرلمان، واش انهم العام الجاي يقراو الفرنسيه ولا العربيه، وغالبا يقراو الفرنسيه. فمن الاحسن حنا خصنا نكونوا كنعرفوا هذه اللغه هذه اللي ما عندنا شي حل غير اننا نعرفوها. لان ما يمكنش حنا كنقراو الدروس ديالنا بواحد اللغه اللي حنا اصلا ما كنفهموهاش. اذا السلام عليكم، ونتلاقاو في التصحيح ديال هاد جوج ديال لي زيغارسيس. ابيانتو. اذا الان الا كنتو استفدتوا من هاد لاكتيفيتي هادي فحاولوا تبارطاجيوها مع لي كوليك ديالكم، لان كاين بعض التلاميذ اللي محتاجين بحال هاد الترافاي ولكن ما لقاوهاش. حاولوا توصلوه ليكم.